ऐ मेरे नन्हे गुलफाम मेरी नींदें तेरे नाम। ऐ मेरे नन्हे गुलफाम मेरी नींदें तेरे नाम। तेरा बचपन पाक रहे, तेरा बचपन पाक रहे, मुझ पे तो है 100 इल्जाम। ऐ मेरे नन्हे गुलफाम किसका पड़ा तुझ पे साया, किसने ये रास्ता दिखलाया, कौन तुझे उस सदरुल कुरान हजरत मौलाना कारी अब्दुल रऊफ साहब। हाँ बेटी हम यहाँ देख रहे हैं, हम देख मैंने कर दिया। वजनुबनी वबनिया अन नअबुदल अस्नाम। इनको बढ़ा दीजिए कभी ربنا
4-5 बजे कर दे तो छागे मोबाइल فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات وارزقهم من الثمرات لعلهم يشكرون ما jangan kayak dulu. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن Kita ketemu insyaallah. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. الله أكبر. ما شاء الله. سبحان الله. الله أكبر. سبحان الله. ما شاء الله. علم القرآن ऑप्शन का डाउनलोड करो जाकर ना कर दो आवाज आ خلق الإنسان علمه البيان. ما شاء الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. ما شاء الله. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان.
والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والعبد ذو العصف والريحان فبأي آلاء ربكما خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان لا إله إلا الله والله أكبر والله أكبر والله
بسم الله الرحمن الرحيم اقرأ ما شاء الله اقرأ اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم اقرأ وربك الأكرم الذي علم بالقلم اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم علم الإنسان ما لم يعلم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان علم الإنسان ما لم يعلم उधर स्टार्ट उसमें डाल जहाँ आपका पैर है वहाँ पे بسم الله الرحمن الرحيم चलेगा بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد